نماز مست آ، لازمي آ. يا مسلمان، مسلمان ئي هائو. روزو رکيو اٿئي؟ نه. مسلمان ئي ها. نماز پڙهندو ئي؟ نه. مسلمان ئي ها. قرآن پڙهيو ئي؟ نه. مسلمان ئي هي. ٿڦڙ ڇڏيون. هر ڳالهه ۾ نه. هي هڪ رب العالمين علم جو مرڪز بنايو آهي چهري کي. هي علم جو مرڪز آهي. حسن جو مرڪز به چهرو آهي. حسن به رب چهري ۾ رکيو آهي. ان جي ڪري توهان فوٽو چهري جو ڪڍائيندا آهيو. ڪڏهن ڪياري جو فوٽو ڪڍايو آهي؟ هو ڪياري تنهنجي آهي منهنجي آهي ڇا؟ گوڏي جو فوٽو ڪڍايو اٿئي؟ اچي گوڏي جو فوٽو ڪڍ. گوڏو به تنهنجو آهي منهنجو آهي ڇا؟ نه، فوٽو چهري جو نڪرندو، ڇو ته حسن چهري ۾ رکل آهي. ميڪ اپ به چهري جو ٿيندو، شيو پيو ٿئي، ٽوٿ پيسٽ، برش، سنوار ته پئي ٺهي، سرمو، ڪجل، ڪريم، سيٽنگ. هاڻي پاڻي پاڻ کي دل ۾ ٿو چئي ته مون جهڙو يوسف ڪائنات ۾ ڪونهي. ٻيو ڪير چئي نه چئي، هي گهران ٽپ ٽاپ نڪتي نڪتو آهي ۽ پاڻي پاڻ کي دل ۾ چوندو وڃي، آئون ٺيڪ آهيان، آئون سهڻو آهيان، آئون مليڪ آهيان، آئون فٽ آهيان، مون جهڙو ڪير. پاڻي پاڻ کي. ٻيو ڪير چئي ته نه چئيس. حسن جو مرڪز چهرو آهي، ان جي ڪري عشق چهري سان لڳندو آهي. چهرو چلڪڻو هجي، باقي ڪاڪڙن کان وٺي پيرن تائين ديوي جو بنڊ اوڏار لاهه هجي، ڪارو رڏ، ڪي ڪير به ڪونه چوندو ته هن جو بدن ڪارو آهي. چهرو چلڪڻو هجي، سڀ ڪو پيو کنگهڪارون ڪندو. مڇ ۾ جو هٿ وڌئين ته ماڳهين مٿيون چپ ڳاڙهو ٽماٽي جهڙو. ٻوٿ رڳو چلڪڻو هجي، ٻوٿ ڦٽل هجيس، باقي جسم ريشم هجيس، ڪير به عاشق ڪونه ٿيندو. حسن جو مرڪز چهرو، علم جو مرڪز چهرو، عزت به چهري ۾ آ، ڪاوڙ جي خبر به چهري مان پوندي. هي اڄ بگڙيو ويٺو. خوشي جي خبر به چهري مان پوندي. ڳڻتي جي خبر به چهري مان پوندي. ادا هي انڌو شريف آ. هي انڌو جيڪو نه آهي اسان جي ڳوٺ ۾ سرا شريف آ. ڪيئن؟ ڪي اڄ ڏٺي پرائي مائي ۾ ڪونه نهارئي. هي انڌي جو ڪمال ڪهڙو؟ انڌي وٽ اکيون ئي ڪونهي ته رنن ۾ ڪيئن نهاري؟ ادا هي ٻوڙو شريف آ. ڪيئن؟ ڪي جي گانا ٻڌي ئي ڪونه. ڪو ڪن ڪونهي ته ٻڌي ڌوڙ مان. اڙي ٻوڙو جيڪڏهن گانا نٿو ٻڌي ته ٻوڙي جو ڪمال ڪهڙو آ؟ انڌو جيڪڏهن رنن کي نٿو تڪي ته انڌي جو ڪمال ڪونهي ڪو. لنگڙو لولو جيڪڏهن ڌاڙا نٿو هڻي ته ان ۾ لنگڙي لولي جو ڪمال ڪهڙو آ؟ جبرائيل کي نه بک لڳي، نه اڃ لڳي، نه نفس، نه شيطان، نه زال، نه ٻچا، نه گهر، نه ٻني، نه دڪان، نه نوڪري، نه ڪاروبار، نه گرمي لڳيس، نه سردي لڳيس. جبرائيل سڀني ڳالهين کان آجو آهي، واندو آهي. ان جيڪڏهن بيهي 1000 رڪعتون پڙهي ڇڏيون ته هن ڪمال ڪهڙو ڪيو آ؟ ڪيڏانهن؟ نماز ۾ اي مس مس ڀيڻا فلم نئين چڙهي آ هاڻي وي وي فلم پئي هلي هاڻي فلم دا ڪيئن اتي ڳئون اچي ويون گابي جو رسو نڪري ويو ڳئون ڌرائي ٿي وڃي ملهه ٻانگ ڏني آ هاڻي ڳئون ڏوهي جا نماز پڙهي هيڏا ڳئون مٿي ۾ هوڏا رن مٿي ۾ هوڏا ڇورا هڪڙو ڇورو ترڪي ڪريو ني ٽنگ ڀڄي پئي. گهوڙاڙي اباڙي. هاڻي ڇوري کي کڻي يا ملهي واري ٻانگ جي ڪري. هيڏا ملهي ٻانگ ڏني آ. وڏا ٻچا ڳچي ۾، رن ڳچي ۾، ٽي وي ڳچي ۾، ٻني ڳچي ۾، پاڻي جو وارو، بک، اڃ، نفس، شيطان، دوست، يار، فوزيان، لتا، نڀاڳي، سڀاڳي، شمن سڀ اچي هن جي پويان لڳا آهن. هاڻي هي مسڪين وڃي ڪيڏانهن ڪو. سڀني کي لت هڻي، پٺ ڏئي، اٿي وضو ڪري سڀني شيطانن جو منهن ڪارو ڪري مسجد ۾ اچي مٿان ٿي ڪرندو آهي. رب فرمائيندو آهي، ٻانها ڪمال تنهنجو آهي، تو سڀني دشمنن کي لت هڻي مون سان ياري ملائي آهي ته آئون رب به اڄ توسان ياري ٿو ملايان.